وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، چے حال ایں؟ وش ءُ ڈڈ ءُ خیریت ایں۔ برابر ایں، ما حالے اشکتا۔ چے حالے؟ بگوش حالا۔ حال اشی کہ گوشی ہرچ مریضے علاج تئی کرا بیت تو یہ 300 کلدار گرے، اگاں یہ علاج تئی کرا نہ بیت تو یہ 1000 کلدار دیے۔ بالکل، اے گپا تو راست گوشے، اے گپ حقیقتی راست ایں۔ ہاو، گڑا پکا ہمے وڑیں؟ بالکل ہمے وڑیں۔ شرے ڈاکٹر، ما ہرچی وریں، منی دپ ءَ تام نیئے۔ تو بنند۔ بچہ حسرت، آ 22 نمبر دوا بیار کو۔ بلے۔ شدا پوری بارے نمشی اچی۔ اے ڈاکٹر کو سک زار ایں۔ سک زار ایں نا؟ آؤ۔ یا 300 کلدار بدے، دپ ءَ تام آتک۔ آؤ۔ آؤ۔ 300 کلدار کش۔ بدے حسرت، حسرت بری جمع۔ ہاں، ڈاکٹر، میں اجازت ایں؟ ترا اجازت ایں، بالکل شت کنے۔ ڈاکٹر منی 300 کلدار برتاں، من وتی 300 کلدار چتو بیاراں؟ ہاں، من رواں اے رندا ڈاکٹر کرا، گوشی منی یاداشت کارا نہیں، اوشی علاج منی کرا نہیں، 300 جاگہ من 1000 کی داں۔ ہاں، وڑے کنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر چے حال ایں؟ وش ءُ ڈڈ ایں۔ برابر ایں۔ ہاں، بدے حالاں۔ حال ہمیشی ڈاکٹر، منی یاداشت ہچ کارا نہیں مرچی۔ من نزاناں من چے کنگا آیاں۔ اچھا، یاداشت کم ایں؟ آؤ۔ یاداشت کارا نہیں تئی، ہاں؟ آؤ۔ اچھا، حسرت؟ جی۔ ہما 22 نمبر دوا بیار گو۔ بلے۔ ڈاکٹر، اے وہ ہما رندگی دوائیں تو منا دا۔ ہاں، بیا، 300 کلدار بے، تئی یاداشت آتک شر بوتے۔ یاداشت آتک؟ آؤ، بیا 300 کلدار۔ بس برو، تئی یاداشت آتک تو پار کے۔ اے ڈاکٹر منی دگہ 300 کلدار بو۔ شمنی 600 کلدار نو بو۔ من وتی 600 کلداراں چتو بیاراں؟ ہاں، یک طریقہ ینگا۔ من رواں اے رندا اشی کرا، من گوشی من کوراں۔ ہچ من گندگا نیاں۔ گڑا اے علاج آئی کرا مبی، منا ہزارگی داں۔ منی 600 کلدار منا رساں، دگہ زیادہ 400 کلدار منا رسی۔ رواں۔ ڈاکٹر چے حال ایں؟ حال وش ایں۔ ہاں۔ ڈاکٹر، ما ہچ گندگا نہ، ما کوراں۔ اڑے، تو کور ئے؟ او، ما ہچ ہچ گندگا نیاں۔ تو گڑا مرچی منی ہزاریگا برے امیدیں۔ او، ما ہچ ہچ گندگا نہ، یقین کن ما کور آں، ما نزانی ادا یکے منی دست گپتا آرتا، شے اسپتال اشیں۔ ما دو سے رند اتکگاں تئی کرا علاجا۔ تو منی علاج شر کتا، نوں منی چم گندگا نہ، تو وڑے بکن ما گندگا بلگاں۔ او، اے بلاہیں گپے۔ تئی چمانی علاج و خیر منی کرا نہ بی، بلے خیر تو مرچی منی ہزاریگا برے۔ بیا۔ ڈاکٹر، اے وہ 500 گے۔ اچھا، تئی چمانی علاج بو ہو، تو گندگا ئے ہو، بیا 300 کلدار کش۔ 300 کلدار کش، شاباش۔ ڈاکٹر، منی زر و درو تو برتاں۔ تئی علاج بو نا، تئی زر من بریں، اگہ علاج مہ بوتیں تو منی زر برتگ اتاں۔ یعنی من برویں؟ تو شت کنے، اجازت ئے، پارک ئے۔ ہاں، تو رد بی تو منی زراں برے۔ دے کار دھندا ترا نیست، برو بیا کہ من کوراں، بیا کہ منی یاداشت کمیں تا ٹپ زاریں، دگہ شمارا بیانا نیستیں۔ نی من چون بکناں؟ شمنی 900 کلدار بو۔ یاد دے۔